السلام علیکم۔ وعلیکم السلام۔ اڄ آپاں سارے ٻیٹھے ہیں۔ اڄ آپاں شہزاد شاہ دی، یعنی پاکستان دے وچوں کیویں آپاں کہاݨی نے سݨدے ہیں۔ شہزاد شاہ پاکستان وچوں اتھ کیویں پڄی، کیڑھے حالات نال پڄی، پوری کہاݨی سݨاویں۔ آپاں سائیں کھڑے ہاسے کراچی، تے سالار کوں ݙتے سے پاسپورٹ، تے تساں جیڑھا نا گھر آلیاں کوں آکھݨا ہے، عراق ویندے پن۔ اپݨی تیاری بالکل کائنا ہئی یعنی عراق آوݨ دی۔ اوں آکھیا ٹھیک ہے بھائی، توں ونڄ، میں آکھ ݙیساں۔ میں ڳیا کراچی کماوݨ، پچھوں بندے نے ایرانی ویزا لوا ݙتے، میکوں پتہ نہ۔ سالار دے تھرو آندا پئیں؟ سالار دے تھرو۔ او نا ہک مذاق وی چلدی ہئی۔ تے کوڑ مارنے، اوندا جیڑھا نا ویزا لڳدا پئے۔ اوں جیڑھا نا سالار نے ایرانی ویزا لوا ݙتے۔ جی میں کراچی کھڑا ہم، آکھے بھائی جان، چوتھے ݙینہہ نکلدے پئے عراق۔ آں نہیں کیا کرنی؟ میں کہا میں تیکوں آکھے ملاوا، میں تاں نہیں ویندا۔ اوں آکھے بھائی جان، رقم 25,000 روپیہ ݙے چا۔ تے سالار نے آکھیا، توں ونڄ تے بھاویں نہ ونڄ، میݙا خرچہ تھیا پئے۔ میں جیڑھے خرچہ تھیا پیا، وݙے توں وݙے میں 5-6 ہزار روپیہ۔ تے میں کہ میں گھر آندا پیاں، ٻیاں کنے پچھداں، جیویں تیرا جیڑھا خرچہ ہے، تیکوں ݙینے ہیں، عراق آپاں نہیں ویندے۔ اپݨی سوہݨی روزی لڳی پئی تاں۔ تے میں کراچی چوں آیا ہوں بندے کول، میں کہ ہاں بھئی کیا خیال ہے، کیا سسٹم؟ اوں آکھے بھائی جان، ایرانی ویزا لڳیا پئے تیرا 25,000 دا۔ 25,000 ݙیو، تساں نہ ونڄو۔ میں کہ ٹھیک ہے، توں 25,000 گھن، آپاں نہیں ویندے۔ 25,000 ݙتو وت؟ 25,000 کوں نہ ݙتوم تے اوہا رات جیڑھا نا گھر ریہوم۔ تے ٻئے ݙیہاڑے سئیں اوں گھر آلے آکھیا تساں عراق ونڄو۔ ہر بندہ ویندا پئے، کماندا پئے، تساں کیوں گھر کھڑے ہو؟ میں آکھیا چلو یار، وینے ہیں۔ آپاں تیاری بݨا گھدی تے بھئی ویسوں، سال کھن لا تے ول آسوں۔ ہݨ 25,000 جو منگدے، تو ڄلدے ہیں۔ اوں سئیں آکھیا چلو سئیں کرو تیاری۔ تیاری کیتی اسیں، میں کہ شاپنگ کیتی لودھراں چوں، تے ݙو ڄݨے بعد ویسوں۔ اوں کہ کرو شاپنگ، ݙو ڄݨے بعد ڄلائے۔ جیویں شاپنگ کرݨ ڳئے ہیں، تے اتھاں کنے پچھوں فون آ ڳئے سالار دا۔ بھائی جان، بس کھڑی ہے جلال پور، تساں جلدی پڄو۔ میں کہ یار، میں تیکوں آکھیا ہمی ݙو ݙینہہ بعد، توں ہݨے تیاری بݨا رکھی ہئی۔ اوں آکھے بھائی جان، ہݨے پڄو، نہ تے 25,000 ݙیوو۔ ودا کتھاں ہے؟ ہاں، میکوں پتہ ہے۔ ودا کتھاں ہے؟ میں استاد جی لودھراں ودام، لودھراں چوں رکشہ کرا تے جیویں میں پڄاں اتھاں حیات پور، ڈاکٹر لقمان دی جاہ تے، اتھاں کنے سئیں چھوٹا میݙا بھرا ہے تے او موٹر سائیکل گھن تے آ ڳئے۔ کاکا جلدی لاؤ آپاں ڄلوں۔ میں کہ توں وینی تاں ونڄ، میں کہ نہیں ویندا ݙوجھے ݙیہاڑی۔ میں کہ کاکا آپاں ہݨ ڄلسوں تے ہݨے ڄلسوں۔ توں کیوں نہیں ویندا؟ میں کہ میں نہیں ویندا۔ آکھے توں ویسیں، توں ساریاں دے سامݨے ویسیں، پر جیویں گھر آلے آکھنے توں ونڄ۔ میں تیاری بند کیتی ہے۔ گھر کینی ڳیا؟ گھر کینی پڄا۔ ٻالیں کوں کینی ملیا آوݨ ویلے؟ ایویں رستے چ ودام۔ تے انہاں آکھے باقی ݙیہاڑے ہن ملݨ، تساں ونڄو گھر، اے عراق۔ میں آکھیا ٹھیک ہے، میں گھر آلے کوں مل جاؤں، تے ہمشیرہ میݙے نال کوں ملوں۔ میں آکھیا چلو ٹھیک ہے، میں عراق ویندا پیاں۔ انہاں آکھیا ٹھیک ہے سئیں، تساں ونڄو عراق۔ میں بیگ چیندا، تے چھوٹے بھرا دے پچھوں ٻہہ ڳیا ہوں، موٹر سائیکل بھڄا رکھے۔ سدھا جلال پور۔ جیویں جلال پور پڄاں، خیال پچھاں توں ہن گھر دو۔ بھئی ہݨ کوئی لفڑا تھی وے، گھر پڄوں یا منٹ اچ۔ اوں تے سالار کیا کیتے، سالار بڑا چنڳا ہئی، اوں بس کوں ٹور رکھے۔ بس ٹردے ٹردے پڄ ڳئے ملتان، لازا خان اتھاں کھڑی ہے۔ میں کہ ہک چھوہر لہہ تے ویندا پیا، میں کہ میں لہہ تے ونڄاں پیا گھر۔ وی لفڑا تھی ڳئے۔ کوئی ݙاڈھا ہی میں کاوڑا ٻیٹھا ہم، غصے نال بھریا ٻیٹھا ہم، میں کہ لہہ تے گھر ونڄاں پیا۔ بالکل ارادہ کائنا عراق ونڄݨ دا۔ تے ول چپ کر تے ٻیٹھے رہ ڳئے، میں اڳاں نہ ونڄاں، میں کہ متاں کوئی حالات خراب تھی ونڄن۔ اتھوں کنے ٻیٹھے سدھا کوئٹے پڄ ڳئے۔ کوئٹہ آن آکھے، بھائی جان، اڳاں حالات خراب ہن، قافلہ نہیں ونڄ سڳدا۔ میں اندر ویندے خوش تھی ڳیا۔ توں خوش تھی ڳیا؟ میں خوش تھی ڳیا۔ میں قافلہ نہیں ویندا، شکر ہے خدا سݨ گھدی ہے۔ تے گھر واپس آؤ۔ ہاں۔ تے انہاں سئیں آکھیا، تے سرار آہدے چپ کر تے ڄلو اݙے تے۔ ݙسݨا کہیں کوں کینی، اساں کݙے ویندے پئے۔ اساں چپ کر تے اݙے تے ڳئے، میں بس تے ٻلہا تے میں آکھیا شکر ہے گھر ویندے پئے ہیں۔ اوں بس والے کوں آکھیا تفتان ونڄݨے بارڈر تے۔ اتھائیں کنے ول ٻئی ٹر سہی ہے۔ بندیاں کوں نہیں بچدا توں۔ اتھوں ٻیٹھے ہیں، تفتان بارڈر تے پہنچ ڳئے ہیں۔ یار، ادھے رستے ودھیا سے۔ اڳے خیال کرائے تاں بساں کھڑا تے فائر مار ݙیندن۔ اڳے بندے اڄ تیݙی ہر ڳئی ہے۔ کتھاں پھس ڳئی؟ کیندا آکھا من گھدی، کیا کریندا پئیں؟ اتھوں کنے سے نکلے، سدھا تفتان بارڈر پہنچ ڳئے، اتھاں رات رہی ہیں۔ اتھاں سویرے پتہ لڳے بارڈر بند ہن۔ ول خوش تھی ڳیا میں کہ بارڈر بند ہن، پچھاں ول ویسوں۔ شکر ہے بارڈر بند ہن، کھلن کݙے نہ۔ رات رہی ہیں، ٻئے ݙینہہ رہی ہیں، جے تے سالار فون کیتس، بارڈر کݙاں کھلسن؟ اوں آکھے 3 ݙینہہ بعد کھلسن۔ 3 ݙینہہ اتھاں رہے سی، 3 ݙینہہ بعد اوں ٹپا چھوڑے۔ ایران۔ ایران۔ ایران داخل تھی آئیں واپس۔ ایران داخل تھی ڳئے۔ بیگ چا تے ودے ہیں، پریشان تھئے ودے ہیں کہ کتھاں ویندے پئے ہیں۔ ارادہ بالکل ایں پاسے ونڄݨ دا کائنا ہا۔ چار پنج چھوہر اپݨے ہاسے، کوئی ست اٹھ ٻئے ہن، 15، 20 بندے ہاسے۔ ٹر پیسے، ایران دے زیارتاں سالار نے سارے کرائے۔ تے زیارتاں کیڑھیاں کیڑھیاں کیتی؟ زیارتاں ہالی یاد کائنی۔ چلو۔ زیارتاں ہالی یاد کائنی، ڈھیر ساریاں کرائن، جتنے ہن ساریاں کرائن۔ زیارتاں کر گھدے ہا، زیارتاں کر تے کمرے وچ ٻیٹھے ہاسے۔ تے جے تی سالار آہدے کل تیاری کرائے، آپاں عراق ویسوں۔ ٹھیک ہے، تے عراق the border ٹپسوں۔ اساں تے عراق دے بارڈر ٹپݨ تیاری کیتی ہے۔ جے تے حالات خراب تھی ڳئے فل۔ اساں خوش تھی ٻیٹھے ہوں گھر والے، میں کہ ایران دا خرچہ گھن ڳن، ساکوں گھر پہنچا۔ حالات خراب ہن۔ حالات خراب ہن۔ جعفر شاہ ہئی تے حسنین شاہ، شبیر شاہ ہئی۔ تے میں ہم ٻئے بندے ویندے، میں کہ اساں نہیں ویندے۔ حالات ہن خراب، حالات ہن خراب۔ اساں تہاکوں عراق دا خرچہ ݙینے، اساں واپس وینے۔ اساں جیڑھا نا وچوں ڈھینکی نہیں لیندے۔ ڳالھ سدھی۔ او جیڑھی دربار تے ونڄے، قسم چاوے تے قرآن چاوے تے سالار رووݨ کھڑ ونڄے۔ تے اے میرا ڄواترا تے اے میرا پتر ہے، میں ایندی قسم کھاندا پیاں۔ ڄواترا رلیا ودے تے سوہرا رلیا ودے۔ بھئی میں ڈھینکی کینا لویساں۔ اساں آکھیا ٹھیک ہے۔ ݙیہاڑے اٹھ لا ٻیٹھو تے ول ساکوں وی پچھیا ستھیں کونے ڈینکراں کول۔ ونڄو بھئی، تہاکوں صحیح سلامت گھن ویسن پولیس والے بندے کوں۔ اساں آکھیا ٹھیک ہے۔ او پتہ لڳیا کہ ترے جوان ہن، کار ٻلہا تے چائی ڳئے۔ سدھا تے کمرے بند کر ݙینے۔ اساں آکھیا پتہ نہیں اے کیڑھے فوجی ہن، جیڑھے کمرے بند کر ݙتے نے، فوجی تاں نہیں۔ انہاں آکھیا چپ کر تے ٻہو، ٻولݨا نہیں۔ اساں چپ کر تے ٻیٹھے ہیں۔ اے کیا مسئلہ ہے؟ انہاں چاول شاول کھوائے، چاول شاول کھوا تے، پاݨی شاݨی پلا تے، انہاں سدھا تے گݙی تے چائی ڳئے جنگلاں دے وچ۔ ٹیکسی کھڑا تے ساکوں ڈالے چا سٹے، اساں نہیں لیندے، اساں نہیں ویندے۔ انہاں ݙو بٹ سٹے چھوہر کوں کنڈ دے پچھوں، اساں بھڄ تے چڑھ ڳئے اتے۔ تے ݙو چار ساکوں نہ سٹے ہونے۔ جی میں ڈالے چ ٻیٹھے آئے ہوں، بھین دے چو ڈالے بھڄا رکھے۔ ڈالا سدھا پہاڑاں دے وچ۔ ویندا پئے تے چڑھدا پئے تے لہندا پئے تے چڑھدا پئے۔ اساں وچ ٻیٹھے ہیں۔ ساکوں پیشاب زور گھتی ٻیٹھے، 4 گھنٹے اور ڈالا بھڄدا پئے۔ پیشاب کیویں کروں؟ اوں آکھے بس تلے نالو گیٹ کنے توں ٻہہ تے کر گھنو۔ اتھاں گیٹ کنے ٻہہ تے پیشاب کیتوسے۔ سدھا ونڄ تے انہاں پہاڑاں چ لہا ݙتے۔ جلتی جیڑھا نہ لہوے اوکوں لت مرے نن تلے۔ جیویں پہاڑاں لتھے ہیں، رات the time 8، 9 دا، چفیروں پہاڑ نظرن۔ میں کن توں ونڄݨے، کیا کرݨے؟ اوں آکھے میں سدھا ٹرو۔ تاں ٹردے پئے ہیں، ٹردے پئے ہیں۔ تھݙے لڳن، ڈھہہ پئوں تے کنڈ دے بھر ونڄ پئوں، پیر کیݙے ونڄ پون، پیر کوݙے ونڄ پون۔ تے ٹردے پئے ہیں، تے ٹردے پئے ہیں۔ جے تے سئیں انہاں آکھے ہݨ سپیڈ پکڑو، سامݨے بتی ݙٹھے وے؟ ہاں۔ تساں بتی تے پڄݨے۔ 4 گھنٹے ٹریا ہوئے۔ 4 گھنٹے ٹر تے تھکے ودے ہاسے۔ اساں آکھیا تاں بھائی صحیح کڈھے نے، تہاکوں ٻاہوݨ ݙے۔ اوں آکھیا نہ، تساں ٹرو، اساں تہاکوں پہنچاوݨا ہے بتی تک۔ اساں تے ٹر پیو۔ کھاوݨ پیوݨ کیا ملدے؟ کھاوݨ پیوݨ تے کئی شے کائنا ہئی۔ کئی شے کائنا ملدی۔ پاݨی ہے صرف۔ صرف پاݨی ہے۔ پاݨی پلا تے فل سیالا ہئی۔ بھڄدے رہ ڳئے تے پسینہ پسین تھئے ودے ہاسے۔ اڳاں ڳیوسے، رستے دے وچ کوئی مال ودا ہا، تے وچ کتیاں دا اجڑ ہئی وݙے زور دا۔ جے تے عراقی آہدے، ایرانی جیڑھے ہن پولیس والے، انہاں آکھیا، اساں بھڄ ویسوں، تے انہاں تساں اجڑ دے ہتھے نہیں آوݨا۔ اساں کہیں دے ہتھے کیوں نہیں آوݨا؟ ہک اے بندیاں کوں چا ویندن، اے کم کرویندن، جیلے بندہ ٻڈھا تھی ونڄے، کتیاں کوں سݙن، پچھاں نہیں ولدا بندہ۔ تے میݙے نال میݙا بھرا چھوٹا، میں آکھیا بھئی بھڄ، تے بیگ میݙا وزنی ہے، میں آکھیا نہیں چودا۔ او آکھے بیگ میکوں بدلا ݙے، ہولا بیگ توں گھن، بھڄیں۔ اگر میکوں لڳ ونڄے گولی، چھوٹا بھرا میݙا پیا ہے، ہاں۔ توں میݙے کیتے نہ کھڑیں، میں انہاں دے ہتھے آ ونڄاں، توں بھڄ ونڄیں۔ میں آکھیا ٹھیک ہے۔ ݙو چار چھوہر روون ودے، بھڄن ودے، تے بھڄے ودے کتیاں والے سے پچھوں لڳ پئے۔ اساں ویندے پئے آں تے ویندے پئے آں، کتے پچھوں تے اساں اڳوں۔ جے تے وݙی پہاڑی آئی ہے، اتے چڑھ ڳئے آں، پہاڑی دے اتے چڑھ ڳئے آں، جیویں پہاڑی توں لتھے آں تاں لک تے ٻہہ ڳئے آں۔ کتے جیڑھا نا اڳاں ٹپ ڳئن، کتے جیویں اڳاں ٹپن، اساں ول جیڑھا نا اٹھی پئے آں۔ ول چھوہر رو تے ٹینکراں دے اڳوں رو پن بھئی جان، ساکوں جیڑھا نا واپس بھیڄ ایران، اساں نہیں ویندے۔ اوں آکھیا بھئی جان، ایران دی پولیس بہت سخت ہے، تے تہاکوں مار گھتے تے عراق پڄ ونڄو، واپس چا سٹیسن۔ ٹھیک ہے سائیں۔ تے سامݨے بتی ݙٹھے وے؟ اساں آکھیا ݙٹھا، ڄلو۔ اساں دی بتی وݙے تے بھڄدے بھڄدے اڳوں ݙیکھو تاں چٹی چوپ ایویں سڑک ہے۔ جیویں اتاں چڑھے ہیں، او ریت ایہو جیݙی، اوندے وچ لتھے ونڄوں۔ تے چڑھے ونڄوں، بھڄدے پئے آں تے بھڄدے پئے آں۔ اݙوں پولیس دی گݙی رونٹ ودی لیندی ہے۔ ساکوں ریت وچ وی لٹا ݙتے اڳلا۔ جیویں لیٹے او لنگھ ڳئے، ول تے ٹر پئے ہیں۔ اوں سی فون کیتے پولیس والے، ہاں بھئی، جلدی طیارہ بھیج، جلدی طیارہ بھیج۔ انہاں دے طیارہ سݙیندن کار کوں، ڈالے کوں۔ شاہ زور ڈالا آئے تے بندے ڈھیر سارے دے آتے ہیں، کم سے کم 20، 25 آسے ہیں۔ انہاں ڈالے تے وی سدھا پٹھا دب ݙتے بندیاں کوں۔ اتوں ترپال سٹ ݙتے نے، ڈالا سی عراق توں داخل تھیوݨ پئے ڳئے۔ جیویں ہک ݙو چوکیاں ٹپے، داخل تھئے تے انہاں وشوں والی جا روک ݙتے نہر دے نال۔ چل بھئی انہاں دے ساریاں دے کپڑے بدلاؤ۔ ساریاں دے کپڑے بدلن، دھاتن اتھے ہتھ منہ دھوتے نے ایویں ٻہہ تے، پاݨی ذرا چیو دے ہتھ۔ تے کوسٹر ہئی اتھے ٹائٹ، اوندے وچ ٻیٹھے ہیں۔ کوسٹر ول جیڑھے عراق داخل تھئے، انہاں ول پچھے بھئی جان تساں کتھاں کتھاں ویسو؟ جتھاں جتھاں آندے ڳئے بندیاں کوں لہیندے ڳئے۔ لہہ تے ہر بندہ یعنی کہ اپݨے کم تے ویندا۔ اے سی عراق دا آوݨ دا قصہ ہئی۔ ٻہوں اوکھا ہے۔ ٻہوں اوکھا، ٻہوں اوکھا۔ جی ہاں۔ تے جیڑھے پاکستان وچوں آوݨا چاہندے انہاں کیتے؟ او تاں اتھاں آون نا، او صحیح کماون 1000 روپیہ، او لکھ ہے۔ بھئی یار، آون جہاز تے کوئی ویزا لوا۔ جہاز دے آون دا او تاں ٹھیک ہے، توں سوہݨا کم ہے۔ ایرا انہاں سلاراں دے آکھے لڳ دے آئے۔ اے مریندے سڄی ہن، ݙسیندے سڄی ہن، مریندے کھٻی ہن۔ ڈنکی کݙے نہ لاون۔ ڈنکی کݙے نہ لاون۔ مارے ونڄن ڈنکی نہ لاون۔ ہاں، پچھاں ول ونڄن۔ ڈنکی کݙے نہ لاون۔ سارے بھراواں کوں روکینے آئے، ڈنکی کݙے نہ لاون۔ آندے ہن تاں اتوں بے رہ رہ ونڄن۔ ساری سنگت جیڑھے وی پاکستان وچوں آؤ نا، لیگل طریقے نال آؤ، ویزے گھن تے آؤ، ڈنکی وغیرہ کوئی نہ لاؤ۔ اتھ حالات بڑے مشکل تھی ویندن ول۔ جیڑھا ڈنکی لا تے بھاویں پڄ آندے نا، اوندے کیتے وی حالات بڑے مشکل تھی ویندے نے۔ ہݨ تے حالات ٻہوں خراب ہن، جتھاں ہݨ پکڑیندے پئن اڳلے ڈائریکٹ فائر مرے رستیاں دے وچوں۔ چلو سائیں، اے تساں سݨ گھدے کہاݨی، ہݨ ݙیو ساکوں اجازت۔ تے تہاݙے اڳوں ہک گزارش ہے تے ساݙے چینل کوں سپورٹ وی کرو، سبسکرائب وی کرو تے اڳاں دوستاں کول وی شیئر کیتا کرو۔ 5000 دا ساݙا چیلنج ہے، ایہو پورا کرواؤ سبسکرائبر دا، تہاݙی بڑی مہربانی۔ ساکوں ݙیو اجازت، اللہ حافظ۔